Slav Evar baş na disa dişertin hanek taybet de devşane demeşinim. Ez ana disa le balaferge me ev da gavitiye me jave sbeve me du şane taybet çekirinj boya. De derbare min biçide de derbare ketina rejima Şamê de dengin baş deniz anım ama ez bu vaktin deng netrabe. Ez disa jî kontrol kim. Na derbare min biçide me agahiyen davi bidin ve ez bu hevalê xwe ronî. De peki ez tamam. Denk başı ya. Aslında ki denk ji otomatik derkim. De peki. Jiber kuvvetleri kalabalık hem ji mikrofon terfisi denge her nez digre. Ev usa başları. Çima ez başane usa taybet çetkim. Jiber kula roja tanavin. Biz ez Roni bigrim baş. Roni merhaba. Roni çevani. Denk. Denge taşıma ne Roni? Denk tete Roni. Ha. Öyle. İjar roja tanavin berku bu yer saniye saniye dakika guheran merubni para roje veşanek çeke. Çünkü tu evari veşanek çeki ser spet rabi tu heydi bini rejim ketiye helvaşiye hükümetek nova biye. Yani mesela binirin tu bu hazi de derbari Suriye'de helvaşandına rejima Baas ya şey su eksalide tu bu hazi filmek bu çeki. Yani bavar bir ketuyu filmin karibi 24 saatte de çekti. Ama rejim 24 saatte de guher. Emrazan rabun rejim nuholetune. Tu vaşinek taybet çekti. Başı tu heydi bini 2 saat edin edişe sermem çekirne. Tu bini guhernendi çedbin. İjar jbervi vaşinek taybet şartın evvel ronite evi cemi agahi yani na devdura mukalabalığa belki denk fırkaşne ve ama az barki denk diye az peyam evejdinerim. Geçen agahin davi hene lejeme hazım bora parvetki. Çıma kajmara vejin denk başı az bidominim. Mesela çıma çapemenya Türk jinniş kava kepna ve hareketi got min biç ketiye. Sedi haşti min biç hat bir deskısın saziye xwa televizyonu xwa kamerayı xwa şandın ve deri. Vah. Çoğu 2 saatte de min biç bir deskısın. Depiş perdede çi heye bawariye xwe çi anîn ew min biçe ku ew qas bi qîmetê ji bo Kurdan stratejîk ji bo Kurdan ji bo Qesedê çawa dikare 2 saatte de bikeve em ê behsa vê bikin ama ez ji were berî Ronî merheba merhaba serçava lehel cemin piştgirêka internetê heye min biborîne carcan az wisa piştgirêka dikişîn em bi tevî temaşevanê xwe Ronî Ruha bi dijwarî sert rexne dikin. Sal 2024 aha mehkidin dibe 2025 piştgirêka xwe ya internetê li Swîsrê hêjî hanê kiriye. Em te şermezar dikin Ronî. Kas qeşmertiya ke rada bikim. Yani ej bumim ew xelkê me Kurd yê tedî cana hewceyê propaganda bike û tedî lê belî me re zanin ne rast e îjarê demêra me re jî bawer dike me re bixê wisa ye. Li min jî wî de wisa hatiye min digo qey interneta Musa ye. Baş e. Min digo baş e baş e min xwe xepan min digo qey baş e min hawîk rastiye zanin ne baş e. Lê min xwe dixepan. İro millet benda me divê em di derbarê min biçîde agahiyên rast objektif bidin. Li ceme em me biryar de em propaganda nakin. Li min biçî rewşa dawî çi ye? Ez ana ji Stêk TV hatim. Min weşana wê derê bi hevala parve kir. Wê derê îro çawa bû, qelebalık bû, hevalê rojnameger gelek hatibûn. Yek ji weşanê derdiket, yek diketê rewşa awarte hebû, weşana taybet hebû. İro saat û nîv min serê spê çêkir. Bi qasî saatekî ji min nîvrayê çêkir saat yek bû. Tam saat 2'de basa min biçêkirin devleta Tirkiye çapemeniya xweşandê min biçî aldık. Ya başê derket holê ku hemî vir hemî derew. Çawa ye Ronî hinek qerîb behs bikî ew derewê wan çawa derket anha berxwedanekî pir mezin heye li min biçî berxwedan heye Amerîkana êriş dikin erê rast e ama gotin Qesedê xwe vekişandiye asla vekişîn tune ye viya zanibin. Eğer ez vere pirsekî bipirs. Eğer Qesedê xwe vekişandı ba. Eğer hêzên dewleta Tirk bi tevê çenteyên xwe ketibana min biçê pêwîstî didîtin, hewce didîtin ha di van saetên dawiyê de nava
آواهی من بچی بمب بکن مجلس خاصیت دموکراتیک بمب بکن پیدوی دیدیتن نه چه بو همی چته وانی کوشانه وانی به شرطی ortam بچی درکتن ولی دوروان هات پیچان امها بون دولت ترکی خواست طولا خبسینه آده رونی کرم که بدری ادی از گفتنش تردیم بله يعني هم ازبقي برنامج وي جرين او حمي برنامج مش جرين لي آنها جهان شر چندمین دمشینه نظانم آن شر چندمین جهان مشیه نه مسئله جدو 2013 دا به ایریشا جبهت النصره یک فرماندار سروی نها جولانی بو ایریشا سری کانیش بو روجه دا خطان ایرو و به تایبت ایرو من بجه لوی دری شر کردستانی یکمین تیمشاندن شر کردستانی یکمین تیمشاندن یکمین جار گلی کرد زبی چه yani 2013 da şerri Kurdistan'ı yekemin temeşandın. Lewra ev şerri nihal Rojavayı te Kurdistan'ı temeşandın ne hev li ser heremekî an li ser gundekî li bajarekî mesele ev 2013 da hattani noha gelê Kurd şerri xwe yekemin yê berfireh dimeşîne û divê derê da gelê Kurd êrişî axa kesî kozik û enyên kesî nake. د پاراستنان خو د پاریزه خو همبري کې د پاریزه یې ایریش د کېږي نه اسرائیل از ویجی به مش کمالیست انتر راجی به بجم یې ایریش د کې نه اسرائیل یې ایریش د کې نه اسرائیل د سبب بجم یې ایریش د کې نه اسرائیل Türkiye باوی من بس د پروپاگاندین آنتی سماتیزم بردمه افضلال کروشیندا نهال من بجیدما اویریش هات سر حلبه ما حمیا زانی بو دبی چه ویل روجاوای کردستان شربی مشانن و به تایبت جی دسپیک و علازیه د ناو گل عرب دال هم بری مدرخه و مبان کر بری دیا روج حت روج بری روجا برنامه تا روجات ناوینم ناس بکن دبی چه خطریه یا والحاصل ان با خطریه را رو مانن لیبل من بجی علازیه کاتیه درخستن دولت ترک ایریش نکانه تکوی چتی و نکانه چتی و هر گیتین و تک دهره و هزین تایبت روجاوای کردستانی جنو میرین کرد پیکتی وکل لهنگا نهال ویدری لوان کلانا جوان داشک و چتایان د پاریزن یه نانی کرد خاربون یه کردا او آنی بون سردره که او دبیچن او هزین رازایی هنک شیار بونن و او جد خوازه هندر دا کاوسه کی درخه دا کو او هزین در و وانی جو ناول آسیا هاتن هر دوری هاتنن ریاوان وک ریا بزنایه لوی درین دا کو دبی چه لاوازیا که چه به هندر دا امریکانو بجدر و دیکونه لیبلی گلی کرد افریار دایا من بچ و به پاراستن آنجی دبی چه برخدرین لوی دری دبی چه و سری خوابده لی من بجیناده اف بریار هاتیه دانن و داخانیا مظلوم عبدی راجی افزاتن دیار بو اما دما من بچ بکوه yani mesele من بج بکوه نه من بج تنیدی کوه هیدی اوی خبر بی چم و چم هلا رو آوارا دخوازن بر بیده زوری و رقای هران لوی دری دخوازه کردا بفتسینن لوی دری شرکی گلک نو گلک توش دومه لیبلی هم حوجه بالی بکشینن سر لرقای مقاتبن لطبقای مقاتبن لدیر زوری مقاتبن اف هیزن رازایی ین حتی نه وک دوست کردا نشان دادا و مجی خود خاپان ما پروپاگاندا دکر مدگو براکتیا گلال ویدری پیگاتیه و مخاپین روجلات ناوین ناس بکن دوی دری دا بانگوازیا که لگورمن گلک لزگین دخوازم بکم شری کردا یکمین ایرول روجاوای کردستان تک مشاندن من بچ بویه دریه یه او 100 ساله کردستان حبس کریه و کریتاوی لبر شکاندنه یه گلی کرد و وی کلیتی بشکنه نهی لمنش بکوه لی بلی حوجه مگود یا شر کردستان یه یکمین روجاوای کردستان 2013 تیمشاندن لو را حوجه امدل جی ایرو تشتیم چوچک برده شر کردستان یا همین زو gerek hezin parasını şengali bilin ali varın rojava jiberge sibe ve çibe bem nizanen ve de var rojin yani çibe biji ve vanna 2 hafta 3 hafta da bebe lewra hezin parasına şengali gerek iro bere qadabın şengali u zuverin heman demi peşmergen Kurdistan'ı ne be nave heyv u roj u nizanem çi be navin Kurdistan'ı
بری خو بدن روجاوای کردستان داک و آخ افگل به پاراستن همان دمی سلیمانی آمد وان جوانی وی راست ترکی سینور چه کرنن دبی چه دمر و تیل و قبه و نظام دیوار لی کرنن گلی کردن که در باس بکر کردستان را بری خو بدن شنگالی بری خو بدن دبی چه باشور این کردستانی و دی شنگالی را در باسی روجاوا ببن یه نکان شهر بکن هر ناف گل بپاریزن باوری بدن گل دما دی شرادا هیوی پر مسئله دما تو ببین الگازیات خوش کو برای اتحاد هیز تمرووا ارتشا سوری سوا چکت ارتشا سوری هیویا وین ما بو حلب کت و نظام آدن کت و آدن کت و آدن کت لدرکی دما تو وی ایریشه نسکنین او شروان به هیوی دبن ای شهر دکه داویه داجی یک هیویه مورال پسیکولوژیه ایرو یک کمین روجاوای کردستان پیوستیاوی جوه هیه دویمین کردستان پیوستیاوی روجاوای کردستان هیه روجاوای کردستان هگر اف دریه لسر توای کردستان یه دمر هاتیه گرتن لمن بجل روجاوای کردستان هم وکریته بشکنن اف شوقا خواه بده هر چار پرچه کردستان و ام لورا ده درک دیرو کی دانن حوجه ام دویدی پروپاگاندین چوشکی ایرو نه روجا تو ایریشی آبرزانی بکه و ایریشی ریبر اپو بکه نزانم چه ای وی دکه و خافکه یه نکتبه خافکه جی خطره بزانتی دکه اف دخوازه تو به اف دخوازه از بم اف دخوازه او روجنموان نهال روجوای کردستان به آن لوی دری به ایرو تیشتی از ببیجیم و بنفسینم نه هیریشی پککی بکم هیریشی برزانی بکم و خوی پیاده بکم از برخودان آوان جامیر و جانک و جامیر نهال قضا شرد برخوده از بحث آوان بکم یه خود خوازه جی تشتکی خودی بکو حتی نه خود تشتکی خودی کری و سر نگاه مایی وی هوا برا وانا نکه برا قالا و شروانا بکه اف بس تو پی خودی بکه اف بس تو پی خودی بکه ایرو ایجابی حوجه کرد ایریشی کرد بکه ناکه از وید بینم ده چاپمنیه دا بینم از وید سوسیال مدیا دا بینم لسر تویتر ایکس ده بینم ای قاشو یعنی الناس دکنن دوستن یا وای ایسان یا تو چوایی رو کانه به یا ببیجه نظام ریبر اپور نظام وای انظام برزانی وای آسا پیاده وای باوی من تو یا پری جاهله تو جاهل بخوا بده عالی لناو نگه کسی مببن یا جی پلان و پروژه اکته هیه ده دلی تدا کمالیسته کی ده بیچه اسمی سول رازایه درخه یا جی خوشناو نگه گلی کرد بده عالی گل بر قتل کی رب رو مایه لشهبایه لتلرفات مديك شكرا بهاتا سريقل ويجي از ندبيجي مازنوم عبدي قد بهذا قوليسياني قد ما اف قل جوي دري درخست اف بيام بس قالو او جي كسي ردقوتن افراسياجي خطا ما افراسياجي بين عبر قد امريكا دهره برهره بيمنته بس اف بيام انا بس اي باور دكم جيران نبس جبرك يا برنزانه يا اجاندك تادن هي باوين لی بله ایرو روجاوای کردستان کیچ آجانداوی هبه وی بلو بده جبرگر روجا هبون و تبون و گلی کرده یه پیشنگتیا وی دکه شبتارین ریبرا پونن سری خواه ناتوینن حسیتا خواه ناخن برنگا یا وی سری خواه بدن یا جی وی ولاتی خواه گلی خواه بپاریزه حتی نیده قداوی ام دبینن نوجین من کتنن دست اینوانه ایلیشانه اوا چتانا چاوا به وکه جنگاور الچاوی واندن اره ای اف از دواتا بخوازم خو آوا بکم تشتکی ببیجم ایجابی از ایریشی کسی بکم ناکه از بحثا وی جنا میرخاص بکم بسه او بسه يعني كان بحثا وي بكم إيه ها لولا باللزقيني يعني جوان الكرد يعني بانغوازي اس كانوا يا بيجيا وما تشما تناره يا والله از تشوم بخوين اوان شهيدا از تشوم من قلجي خوار وواجبو سقط جيبوم از تشوم ها لولا ما في من هي از بيجم حيران ام هرن جبرگ الروجوای کردستانی یعنی تو نکانه به توایی هره 6 ماه رونی تو نظر بده از پیام بردرکی قصد بوشینم اوجی بریا چند دقیقه پر وکیلیه به دستورته باشه تو بدومینه فرمو دقیقی
لدیجی من بجد شنوا شردانه تبتیجی لگوندوارین باکور و روجاوای من بجد همان دمیده گوندوار باشوری من بجد داگرکری آتر که نزی 12 روزه ایریش خواه نراوستاندی لی البته دروژن داویده تبتیجی پشتی خستنا سیستما شامه چتین دولت ترکیه داگرکر و به دستک بلافر شهر و پانزیر داگرکری آتر البته هنک تکتیک خواهین شهر گوهرتن و با آوایی که پر دجوار ایریشی باجار من بجه کرن تبتیجی امدازانین ایرو هنک خلک من بجه داکتمون کولانا وقت پیروزباهی پاره چه دکرن گو جبو کتنا سیستما رژیم سوری انجی رژیم بعث هنک شاهد شد کردن لی کومن چتای گریدای داگرکریاتر وک حجرین رضای گودنا با من بجید دبون هنک سلاح لوان سویلا دبلاب کردن و دست به تبلهویا کردن هلبت اویا بو هنک آلیکار و چتای داگرکریاتر تبتیج سر خط حلبه هنکی درباسی نوا باجار ببن و دناوروان و شروان مجلسا من بجیا لشکری شروان بابه ین لشکری و همان دمید جبهت الاکراد شرک و پرچونه دجوار بقاوم و حتی وان کلیا جی بردوام دیگه البته کومن چتا و ساز دیار کردن گو ساکی گو من بج به تمامی کتی دستوان من بج باجار کی آلوزی یعنی داگرکری اتر کو چته و وجبو نرحت بگو من بج داگر بکن آنجی سروری خال من بج چه بکن جبولو امنها رحت با اوای کی دکارن بجن انسیاتیف شر نها دست شروان مجلس بابی و یا من بج یالش کردنم او شروان هاد باسیج اوای کی پر قهرمان لدیجی داگرکری ترک و چتاین داگرکری ترک لباجار من بجل هنک صافی من بجه گو حجرین چتایا درباس بو بینه هنک چتا قریبون درباسی وان درابن نها شر و پرچون دو درب اوای کی پر دجوار دقومه لدی ساج کارم بجم انسیاتیف شر هل بعد دست شروان مجلس ده نها پیوست البته ام و بزانبن د شر ده گلک لشکری هی یک جوان تکتیکا جار جانا پیوز بکه خودک شاندن چید به جبو گوت دجمن بکشین ناوا خو لی بزوره نهات شته گو اساس د من بجد چید به او شته گو داگرکری او چته و جر حساب نکربو اف تکتیک لشکری گونها شروان مجلس من بجه او یا بابیا لشکری و جبهت الاکراد د جوان پیکتین انجام دش خو او شر و پرچون ها اوای که دجوار دهنک طاقه من بجه دوام دکه هجماری که پرمزن جچتا هاتنه کشتن لکهلا کوی البته لگوندوارن باشور من بچه لورجی شر و پرچون دجوار دقومه داگرکری اتر که به وقت تبلیغون خویا شر البته اوای کی زلال دریا بلافرین شر هم لباجار و هم جی لگوندواری و دستک ده چتایا و البته دوار بلافرین کشف دجی به سر و بر نه هرم بمب باران کن جبولو من بج و به گورستان چتایا من بج باجاره کی گو چتاوی زوب زوخانی کارم ل سرور بکن شروان مجلس من بجیا لشکری هر چقاسی نهاد نابا شرکی گراندنج لی به اراده کی مزن به اصرار کی مزن لدیج داگرکری نهاد نابا شردنه بله رزدار فرهاد نها هون دبد شوپینن هون دبینن جی براستی شرکی تایبت د سر Mesela evim go, tu kari budu mine az binirim, tişteki nubu beje az icar da bigirim, tu devam ke. Tu budu mine. Denkte te Roni. Roni denkte te. Az bartkim denk naçe Roni, ama em diye budu mine. ریستر دمیدجی من بجه وصب اوایی کی آسایب اوایی کی من بجه داعش ده همان وقت ده هندك ادعاء هنا كو من بتجيد نافافان بازار سوري ده وبفيرنجي بتشا بريارا هيزن سوريا ديمقراطيك دي فيواري ده تشاويا كو مجلس الاشكريه من بجو مجلس الاشكريه بابيجي وكي بيك هاتين وين نا بنر يعني ده ما شر دست بده که جگلک آلیا شر دست بده که و شر لدیجی من بجه نشریه کمینه
جروجا گومن بجج داعش هاتی رزگار کردن جالی قصدی و ایریشن داگرکری اتر کلیدی من بجه نهاتی سکنن و هلبت خلک من بججی دزانن کی بخوازن دزانن کی بمینه و کی ولات وان آنجی باجاری وان بریو ببه و دستر دمیدجی من بجه وصف اوایی کی آسایب اوایی کی آرام اوایی کی گشبین جیان نکریه جبولو دبا گوهن جار جرنان حجره چتایا لسر روی عرضه در کبن بریجی مال من بجد گرتن مال رقات گرتن مال طبقات گرتن لباجار هرما جزیره مد گرتن يعني او ده اصلا حجره ده هلبا داگرکری ترک لسر و اصلی هناك کار دکه جبولو ام وید بیجن حرتش لبندا داخونی فرمی بن طاحك چتا خالی بجیگر آنجی پیش دهات نه معنی گوشر بداوی بویه تکتیک لشکریان جدا جدا گل تنه اصلا لشکری فهم دکه پیوست ناکه هر کس بزانه به وان تکتیک ده هلبت و برخدانی خویا من بجه بردوام بکن جبولو نارو شاملی بجه به ویرنگیه چتای داگرکری ترک البت هر چی خاصی هولدانی وان هنه تبتیجی به چک گران به پانزیرن دولت اتر گودایوان به امبیجن به درون داگرکری ترک به بلافرین شر داگرکری ترک یعنی اگر من بجه دربه نخوارانا اگر من بجه کشتی وان زیده چنا بای و چما بلافرین شر داگرکری ترک مداخله بکرایم مداخلات چی که جبو چه مداخله دکه جبولو پیوست ام و مسئله شیار بن بریج ما گوتون دزگاه فرمی اساس پیوست بگرتن دزگاه فرمی البته راستی چه به سر عرضه ام بیژن سوری بالا خو بدنه ارتشک بو دنا ولات عربا ارتشن ان پیشکتی بو به هزاران تانک و پانزیر و بلافری و اشر بو لی بردا لی ام لهم بروان چتیا تبگو اوقاس جبهانه امنها اوقاتی قهرمانی دمشینن یک ارمانج میسرکج اوه هلبت پاراسنا گله جبولو تشتگو اساس از لخوازم و بیجم دبه گوت هنک باجاری می دیترجی جار جاران هنک حجره در کبن تبلهویا چیکن اویا گله ما بحمو سازین خو وقت سدی ام انسیاتیف ددن وان گودنا باسری وان دلیخن پیوست ام اذن ندن دستور ندن تو کسی گود باجاری ما تبلهویا چیکه اف شرکی هبون و تنبونه داگرکری ترک البته به پیمان آدبه به شرط به دخوازه هر ما تبلیغ بکه پیوست امجلی که لگا هزی خو تاخ خو پارزن باجار خو بپارزن اونه این لیستو که داگرکری ترک چتایروی فرهاد شامی ریوبر ناوند آراگاندن یا قصد گلکی سپاس و روشاد بله روش به شکلی بو رونی کرم کن دنگی متشرونه نهال تشتی که فرهاد شامی بیجه بردر که قصتی گله کی گرینگه باسا هجرین و شرطی که هجرین تفکی باسا هجرین و شرطی یه نوا قصدت که دنوا باجراندا شانین و شرطی یه چتین دولت ترکیه او جانان دنوا قصدت خو بجید کن وکی میلیتان خالیشان ماست دنگی متی گلو دنگی تته ایجار جانان دنگ دا پرسلیک المال خانه اما دنگی ته باشه دنگی ته باشه ایجار جبروی که او درد کردن روش آورتیجی دوی چارچوبی ده هاتیلان کردن ایرو لمن بچه تشتاق دولت ترکی باوری خود پیانی پشت خود پیدا گریده او بود هجرین و شرطی این دنوا عشیرت عربان ده هجرین و شرطی این دنوا قصده ده وانا پشت خود پیدا گریده باوری خود پیدانی او بون درکتن دوی اوه قصده هنک پاک بود تمیز بود او هاتن گرتن قسم کیوان جیانا خوش دستان هاتن کشتن مخابن جالی حوالین قیم بریده به هفرانان خاربون به هفران آب خاربون یا پر بالکشه دولت ترکیه شورمن دیوان یکو در تلویزیون اصفی حتی بره داختن وان بری گوتو بون وانا عربن وانا دبی کج قصدی برهن دبی کود نوا قصدی در فتنه فسادی در بخل دبی ام باوری قبوان بینن قصد اتفاق بنابرای کرد و عربان ده خراب بکن گلک انسان گنجین شروان کریبون هم جبو آگاهی بدنوان استخبارات بدنوان و همشی بده ماشرده بکاربن عالی بگوهرین لباس عالی بدن شپال لمن بچه پیکار اما بسر نکرد
نارو شداوی من بچه اوه راجاری من بچه نه به تمامی لبن کنترل کسی دیده وقتی که ایرش بکتیجی بالافرین دولت تک ایرش تکن هباری مجوی داری جمعه راد گینم دنگی مکی بارد کن بفکی وقتی دنگ نمیش کار جمعه بیشتر ایجا بالافرین دولت تک ایرش تکن جبر کو در رشایی دنی کارم پیش بکنن افتشتکی باشه ها حتی کدری دوام دکه هزین آمریکی چی دیویژن ما بانگ لهزین دولت تکی کریه و نکه به نوا هرمن دبن کنترل قصدی ده اما جاوی وان او قصور بیه کودی گهنادن بانگین آمریکاییجی چونکه درد هر کسی آنها شامه درد دولت ترکیه هلوشاندنا رژیم یا سیستم ایرو یا روجاوی کردستانه رونی دنگی تته مامۆستا من ببارین پشتێکا ئینتەرنێتی چێ بووە لەو ڕاماز دەرکەتم جایکی دیشینە سەرنگال هات بگیرم والحاصل مژی حتانی دەستی من هات من فەرمان دبێچە لە فەرهات شامی گوداری کرد هەمان دەمەی شەرهین دوێ درێ وەکە ئەوژی وەکە دوێچە بە هەواکی فەرمی شەر دۆمە و وەرخوایە هێزین کورد وێڕێنەدن هێزین چەکدارن بێن گرێدای تورکی تێکەبن من بچێ زباور دکم وانا لو هولینن یعنی آنها تشتکی مروف پیش دکانه به جوی بخوینه ایجاب ناکه هر چی هولی دیاره یعنی افشار این حال من بجید قومه قالوا دنگی من تی افشار این حال من بجید قومه یعنی اف خطرین حال لسر رقای لسر دیر زوری و لسر طبقایشی هیه یکمین دقازن اف هیزین دهندر دا لهمبری کردا لویدری آلوزیا کی درخه و بهوا کی همجی القضا ناونه تویدا جی وک چالکیات شتال هنبری کردا پک بینن و هوا کی گازی جی حتی شی بخوازه و نظام چه و والحاصل لویدری خطریا که گمزن سرگلی کرد هی لو رای من از بچاوی بهوا کی یعنی من بجی و یا هو گریدای روجوای کردستانی نه وی حوالینا نرم مسئله گلی کرد بن خطریا که مزن دایی آخا کرد دموگرافیا کردستان تی گوهرتن لورا ایرو روژا نه آرونی و آبدران و آیدون و ایدنه روژا توایا گلی کرد و کردستانی لورا حوجه ایرو هگر ایرو ام دبی چه جهورا نه بدل رحم بن امی کیرا روژی جهورا دل برحم بن يعني الرحمة ماجي خلقي راج صدام حسين راج دولة باقشلي راهية اما جبراي مراج مرة رحمة منينة يعني افهش اف منطق نابه افهش اف منطق اف سري في لنجين نكان بمشينة يعني او مروبين رحموي جي صدام حسين رانين بو وناب براي خرا بفكري كي بهن مسألة بذكر تشتكو دولة تركيا أو قصد دين وحار كريه بري وداية روجاوي كردستان الجواربيجم چيه رولا دولة تركيا دا أفكرنا سوريا نودا تونه لوما جل دولة إسرائيل همي خدي رولا دا أفكرنا سوريا نودا اما دجبركو رولنا دولة تركيا أوجي حيفا خوش كردها دقره جربه بويا قصير دقره بفكرن اگر رولا دولة تركيا هبيا تسير دولة تركيا هبيا ما حوجة دي تريشي روجوه كردستاني تكو ستونه ديسكاليفيه بيه تنمايه لناوا تركيا او باز برشيبون فقيري خزاني هي ملتي بهف كتيه باخلاقي شي بيه اما چدكن انا هاد بايرش السر روجوه كردستاني لازم انا هم بسيره بيه وانا حمید تاکتیکن اما روجاوی کردستان زور عمل مدبه که بخادی بلکی ببه زور عمل دبه اما حتی کدرید کارند ما یا دولتی که مزنه دولتی که ناتویه به بالافرین خواهی ایرشتی که سرمه ما امجی انسانن امجی گوشت هستی چی بونه امجی زانم مرن چی امجی دمرن اما مسئله معرفت نه دولت ترکیه هنديك تدا مدنيات هبا جمع دولة تركيا بكر بكردارا لهب بكرة يعني إيجاب نذكر شعر تبشون أو فصاد جنگي قسمه كي بهز آها كردا بدست بخير كنترول كردان جدستيوان بده إيجاب نذكر
یا بالهواتنه مرود کار سینوران جناب فراکه مرود کار لهب که سیستمی که دموکراتیک و سری چی بکه کرد خبره ببینیم تip خبره ببینیم روجات نوین باشور کردستان روجای کردستان قوم پیله ترکیه جدنا ودا به هرم کی به کنترل مدنیا خراب بله اما گری زکالینه اما احمق اما به اخلاق اما مدنیت para خانه گفتنه یعنی جشر فکر جبهه فکر کردم کردم ما مستدوی داری دایش خوازم دکتر ببیجم لورا یعنی یه نه خو بخابینو ببیج روجات ناوین میسیونر راکون دموکراسی پیک بینو چی بینه خود خابینه زواد به همه هری ذاتن واس 4 سال وسد از دبارم دکم قیر لبلی هری کیم برنامه تو تجلی بشاید یعنی یه خو بخابینه ببیج از اینها 19 سال داوی داد 20 سال داوی داد 5 سال داوی داد دموکراسی بینم روجات ناوین خود خابینه هری کیم جرا 100 سال لازمه اما هری کیم وجی لبلی يعني بنرى نها اف حتى شهادتيه لسوريا يعني حفظ خوزي بطالبان حفظ خوزي بالطالبان اف هيز داعش حفظ خوزي بالطالبان لورا ام خونه غابينن ناس نور رادبن يعني تنور ايه كامرو كانوا راكه ليه بتشكي بزوري بهيزا خا باستراتيجيه خا بتكليه خنا دولتي نافنا تويرا دولتين روجات ناوین این خودی هیز آنجا تبوی هوا به پولیتیکا یک زانه و یه همان دمیجی لعرده تو کانه به شر بکه دما تو لعرده نکانه شر بکه لهوای کسک پر زیده نکانه حالیته بکه وطا شر لعرده تو نبه افجی مدکلا دی ایریشان حتی شیعه که ایریشانی حتی نشامه بر روسیا تدی بیش شما روسیا لینه خص نوسایه لعرده کسی که شر بکه نین بو یعنی جبر درویا توی دبی چه تو سبت يا رجل راكا حتى السبيج بروجان تليخجي او نابع يعني وقتها هيزك العردي شاربك نين با كس كيال تبكجي نبر مسألة لبلي كرد العردي هنن وخدي هيزن وشربانن وشردكن دوی دری داجمرا تشتی هری ایرو پیویست به هواکی هنکی تکلیه نامنا توی ام خورد بکن و هشکی استراتژیک ام وی مسوگر بکن مثلا بس هنك ديمانك باور بكم لا دليت هنك باش به زبارتكم تويجي كيف بقري اري فرماندار مراد قرايلانه اما لهمبر و تکوشین بکن شر بکن جبو دروجلات ناوین دا کردستان که آزاد سر بخواه چه ببه اما شر گچ بکن اف شر رومته یا شر ولاد پاریزی یا شر شرفه شر ناموسه یا اما فی شری بلند بکن ام لهمبر نوکران لهمبر داگر کریه گاف پاشلا ناویجن هر دچه امه هین خورد بکن مسألة مسألة دبي او پشتوانی امر کن ام بانگ تبایی ولاد پارزی کرد کن پارتی سازی شخصیت دبی کی با حقیقت ببینن پشتوانی گریلایه ام بانگ تبایی ولاد پارزی کرد کن پارتی دبی کو گلمه ولاد پارز لامبر نیارن باشری پیروزا دبی او پشتوانی امر کن ام بانگ تبایی ولاد پارزی کرد کن پارتی سازی شخصیت دبی کی با حقیقت ببینن پشتوانی گریلایه آزادی کردستان بکن ام بانگ دکن تبایی جو ماموستا گوتن هذا گوتن قضیه مسئله هذا يعني انا از دکان سبی حتی ایواری ام بین بربع خفن هر چیز دوا گوتن انا و شرطنیه مسئله شخصی سازی پارتی نه مسئله ایریش سر گله کرد و کردستانیه ایرو هر چیزی بدن عالی به هوای کی و گمیا لبر نافبرا دریای که بنیدا لبر کتنه اف گمی چاوا اف کلک چاوا تيك نرى مسألة هذا لو راز بيجم دوزو دعو دوزا كردستاني پر قديمة
علي شان وعلي شير وسيد رضا وشيخ سعيد وسمكو وإيدنا وزيلان وعقيبتك شونن غوري وان واندانن وقتا تل ويا شارنه به سوا خاطر زيلان وعقيد وشيخ سعيد وسمكو وحيدر وعلي شير از كانم هرم دستي هر كردي ماچكم دستي هر كردي نيجي هر كردي ماچكم سوا خاطر وغورا وانا واندايا يرو از ببينم حيرا شيار ببه ياو شيار ببه كماليستان جسينغا خوابا ويجن شيار ببه مثلا نه اولو ايدولوجي ومذهب مذهبتيه مثلا دعو دوزا قال كرده وتو ام بيجي دعو دوزا قال كردي بدن هلكي ياو قال برقر كرنيه جنوسايدك لسر قال كرده شورين دستقريجان ين توج دوان بخين ساكنين داكو جنين كرد ناموسا كرد بيمال بكدي سببن غازايا قيصريا وانقره وقونيا وجوانين كرد بكوجه مثلا بري بري ام في قال لي هواكي خلاص بكن خاوي جاري بيرا ولاتي في جرا هوا بكن مثلا فرماندار جمال مراد قرايلان zaten evdi beşe iyi jari amorun sermen biji توی دری کرد لبر خود دادن کرد خودی غیرته وی لبر خود بده روزی پرتنگ دینه کرد داعش دیگ برن داعش خدای وانا حمیابو و چتانا خدای و چتانا حمیابو لکوبان یک بی یک دیگ برن یک بی یک و تا دگوتن الله اکبر داویا اکبر ندهات فی شکل سینگی دکتن الله دگوتو اکبر ندهات والحاصل کردا قرال وان شاه وان پادشاه وان دیگ برن و لهمبر شر کرن و جنت رسیانه دما ارتش عراقی لپی خو ند نریو درویا دما ارتش سوری لپی خو ند نریو درویا وی چاغه جنو میرین کرد لگوهرا سروجه لاخا سروجه لگوهرا کوبانه لوی آخه یک دورش عفدی چو گلی خو به پاریزه لوی دری شرکرن و اوهز تک برن یکمین جار وهز لکوبانه تک چو ایدی دنیا فهم کر اوهز چوا دهره تک دهره ایرو حتی شوا چتناجی هنه کی سرخوش بونه و صابونه بله ام دبیجی وقتا عجل مری اف يعني تدي بتركي بين قارنجا وقتا عجلي ويتي وقتا مرنا ويتي باسك بيفشنتي الفجي روجاتا نافين عجلي وي عجل ماموسته قالت باور كم ماموسته جدا كتير كسي كنها دنج كنترول بكنينه لبلي تمام denkte ev ama eftiştin şin ku hundu binin vediri ev İsrail'e erişin İsrail leser aliye ki Suriye didome ama Armanca İsrail'i çiye vediri de çima eriştike ev he tam ne diyare bağırtıkım çeteyin ku lehember İsrail'e dertikevin ev buna hedef ev binerim ev deviye 4 saatten لديرا كونيترا لدردورا شامي ev balafırın İsrail'e eriştikin ama eriştikin ser kijan hezan ve tam ne diyare zbartikim ev hezen muhalifin elbet berkuj rejimi kesekinema iş ev gelek zede buna erişin İsrail'e ev hamni işte rengin şin kuhundu binin ev erişin İsrail'e ev bajarımın biçi ev mümkün avahya meclisa xaseriya demokratik ya mümkün ad bombekirin ama bangivan derev derket yani bangivan ekbudi gotin memnun bir şey dest derev derket روني كلام كده يا والحاصل يا أويا إسرائيل دس بير شكلية أما ده هدف إسرائيل ده كيه بنرشتر بيجم لويدرين قاعد يجي هنا
بنرشتره چت بیجم نا ev şinin kutu dibini ev hemi İsrail'e erişti kesek baş çünkü ve deri bunlara ezman dere nastıkım Sueda derzune tamam mı? Çekleri mancı heye ama devi mane ko ev çeklerin cihadistin belki ev hemi işte şin kutu dibini erişin İsrail'e ama pır pisliği istiye fotoğraf hani Kerem Keroni Kaç tane bejim. Beri via 2 saat beri Netanyahu daxuyani da ji bo çapemeniye ber kamera. Netanyahu got ev Esadê û dibe hêzî wî û yên girêdayên Îranê ev dibe weke leşkerê Îranê yên hemberî me ev heqas demeke dirêjê şer dike nihayet têk çû. Niha em jî dişopînin me artêşa xwe biriye ser sînor ev çeteyên ev hêza niha li Sûriyê bûye serwer em dişopînin xeteriya wê ji bo me çi ye? Eger nêzî sînor bibe em xeteriyê li ser xwe bibîne em ê lêxin û em şerekî re amade ne. Adin got ez yani ev aynı wisa. û heman demê destê xwe me dirêjî gelê Kurd û gelê Durzî kiriye me destê xwe aşîtiyê dirêjî wan jî kiriye. Yani em ê gelê Kurd ji bo gelê Kurd û gelê Durzî jî dibe çe me destê xwe divê yani vê qeyrana niha li Rojava li Sûriyê diqewime me destê xwe dirêjî gelê Kurd û gelê Durzî kiriye wek yani peyamek weke bibêje em ji bo êrîşek were ser wan weke bibêje em yani kêm welhasıl ev êrîşa niha li wê derê diqewime İşte tu biji vay li ser ekranê heye dibêjem destûr nadin tu hêzekî ser sînorê me bicî bibe ev banga Netanyahu ye belê min li vîdeoyê wî gudarî kir tu ev hêz yani ev hêza niha hatiye Şam girtiye em dişopînin min emir daye artêş niha li ser sînorê Iraqê yekemîn wê nêzî me bibin em xeteriyekê ji bo xwe bibîne em ê lêxin a du da gelê Durzî û gelê Kurd me silava xwe aşîtiyê ji wan raşandiye got. Öte çi mane slava aştê çi yani ji bo İsrailê Teklî me vêra çêkiriye yani divê pêvajoya anha da yani got me teklî vêra çêkiriye em dişopînin. bi xasê ku min jî ji çavkaniyan bihîst tekiliya rêveberên Kurdan bi İsrailê re jî baş e bi Amerîkayê re jî ama ji ber min biçe biraz xerîtê nîşane vedin binêrin niha ev her du tiştê ku hûn dibînin li derê vaya sînorê ku Amerîka daniye pêşiya çeteyên dewleta Tirkiye binêrin çi dibêje muhalifên Sûriyê hûn dikarin Tirkî bixwîne ê hevalê ku Tirkî dixwîne yani li wan hatiye qedexekirin ku derbasî aliyê din ê Firatê nebin hem li Dêre Zorê hem li Reqayê ama ev tê çi mane gero aliyê Rojava ê Firatê ji çav derxistine gero ama dibêje em destûr nadin ku kesekî li Firatê derbas bin ama ew qas bê exlaqin çeteyên dewleta Tirkiyê tevê artêşa Tirk mesela ew pireya ku min bas kir pireya ku an hewin li ser ekranê dibînin pireya Qere Qozaqê Qere Qozaq ez nişane wedim ser vê derê Nêzî sirrînê ye dema tu derbasî min bicê wan dibe nêzî sirrînê ye. Tamam. Ha vê derê ye ez bar dikim ev pireye ne Belê mesela sê care erê Qere Qozaq vê derê ye sê care vê pirê didim ber bombaya ya tu çima pirê hildiweşînî Armançiye Gazînî ciwanên Kurd nerin Gazî nere yani pir ecêbe yani pireya di navbera Rojavayê Kurdistanê û min biçê de vê derê sê care êriş dikin lê tiştek ji bîra kiriye dema Kurdan çû min bij Daeş girt xwe li firê dixist û çûn pira miranîn bû xwe li firê dixist û çûn helbesta Amerîkayê bo min nayefhem kirin çünkü devleta ku xwest Kurd herin bikevin min biçê bi dest bixin Amerîka bû
مقاسی کتی بیرامن پشتی کوبانی اما آنها اگر امریکا ممشیشتر در قسمه پر عیبه پر به اخلاقیه فقط از باور نکن شروان قصدی ویل برخا بدن تشتك ببيجي ماموسته کرم که از بخواه باور ناكم يعني بهواكي اشكره بجل وبرجن ارتيشا ترك دولة ترك ور الودري شربكش برجا هذه نافنا توي درفت ندي دستوري ندي لي بلي بهاويدن ذات على او فرتين تريتوريال على فرتين علي على بس ببيجي بالا فر نبي شخت رشيدة نكاره كسته نكاره بقصدي رشيدة تركيجي ويخوال دبي تشا ما يعني فيجن ببيجن تركيجي نه هيزك كان ببيج هموا دبي تشا باجارك بيتي او يجي قالك سينوران قالك دستوران ويبقى لشينا يعني جو هنا دي اما او هي او دار ويلا فريت ذاتا جريداي روسيا بو يعني تشبو هوا روسيا تياري روسيا او كنترول كروي دري امريكا جارا نبي خدي هيز و تو دبي تشا پشتگريا که ام بيجي برچا بفرمي نلا يكردا وي دري يعني اف مساله يك هي ama dibêje Batı yakası dahil olmak üzere yani Aliye Rojava çemi strateji di nav da derbasê dêre zor û reqey nebin yani qedexe daniye ser hêzên dewleta Tirkiye. نا يعني هلا دايره زوري الجير يعني البرجيري فرات كل شو قدر باس دولة تطور نقاط تشتكي بك مسألة اف روجافاي فريت يعني اف خطا سينورو تركي ياك حتى نيجي كرمنش دهر اللي دري دولة ترك باستراتيجيك تفدقره دي بيجي از ناهي لم كرد دي بيجي يعني عفرن وي دري خبيين بعرس بي دردي كرد دردي وي او بلانك ست سالي دك جبرقه دمازه ديموغراف Ez binim dirate ser xerite nişandım. Bi qasî ku me bihîstiye li Reqay Tebqay بله dêre zorê şaneyên veşartî hûjiyên veşartî derketine êriş dikin. Araba وي بكن مشتركاتن وي ama بكن kuştina xwe didin berçavê xwe kuştina xwe didin berçavê xwe dikevin nava hereketekî ew qas bi exlaq. كاتشتك ببيجم حيران قتل كرد او بتاوي كرد قبول ناكم خد خابين لما من قلت يعني بروباغاندي فالا نكن او كسي عرب ما فيرا جيران تكري اجي هرما ويران شعري من بتاوي كرد قبول ناكا او بتاوي كرد قبول ناكا تو 7 سالي دعوة براتيا ويبكى كسي عرب هبونا كرد قبول ناكا هبونا قالي جوي قبول ناكا يه نزان ببراهرن ديروكي بخينن يه نكان بغير نهاب عفبا علمي بو نهاد بيجي از دست قندني دكم ذات الايجابيه وبخينن ناكا والحاصل لوي دري يعني بريبيا شش روجا دما اسكتم برنامجاته يا كدما تدي چمبر هاتبو در دولار تلفراتي من بالقشان سروي من قوت ويل الرقاي للدير الزوري او هيزن عرب تيخن تفقري وقال همبري شربان الكردراكه ويا نام نشو باندي هقل رقاي دير زوري جي يعني بخوال بندوي بوم مسألة او هيزن رازاي نينا كردين رازاي هي هيزن رازاي نينا كردين رازاي هي اما وكا زنقل بالصالانه باندك بردر كي ناغره وانين كماليست سينغوان بكماليست رادبو رودنن وتني وان پرلك گوتنا تجی بالکشه گوتنا حواله کی دیگه ہے در حق مسئله سوریه ده وقتی که رژیم هن وشیا دبیجه یا و خونا ما پیکره یان امج خونا خشیال أين وسايا أين راستيا يعني أف شر كردي تالية شر يكمينة كرد يكمين جار شر دكش بوي كردستاني شر يكمينة وهمان دمي شر تالية يا سد سالدن ويد بن ظلم وزوري وبقرقرين ربرو بربين أخاوي برقلاوي وتنبه ويا جوي إيرو لبر خابده كسين خدي غيرت البر خددن وخدي خدي غيرت والغازي هرن وداك اف دريه حسني لسر كرد هاتيه قرتن ويل من بجيل روجاوا بيش كست مثلا هذا لو راز بيجم شنغال غرك شروان شنغالي غرك باللزقين قبيان روجاوا
gerek hezin peşmerge ne bir nave hey bu roj unuzanım çi navên pêşmergên Kurdistanê lezgîn xwe bigînin belkî ne bifermî ama kincê xweşxwedeyî bi çekên sivîl herin bi kincên sivîl herin zû lezgîn em tev bigerin xwe bigînin Rojava. Ronî tiştek ku eştev pirsim tu hinek ji min re basa qedera temamê Sûriyê bike cihê Kurda wê çawa be bi Sûriyeya nû da tesîra dewleta Tirkiye çawa be li ser Sûriyeya nû cîhana Ereb wê destûrê bide bandora Tirkiye ya li ser Sûriyê û tekîliya me bi Amerîkayê re bi hêzên koalîsyonê re wê çawa be wê dewam bike tu pasî wisa 4-5 defa biaxife em dawî li bername bibînin. Belê tamam mamoste vana hemî dibe çe ne diyarın ama tiştê diyarî li holê heye ev avrasyacî ev xeta dibe çe avrasya di parast ew işmendî ew aqil ew kes hemî têk çûn. Niha li ê bi serket kîbûn ê bi serket ev xeta Amerîka û İsraîl û ev xet bû. Yani Esad û Êdin û Rusya û Putin û hemî rojata navîn têk çûn. û ew di parastin jî têk çûnin lê heyawan ji wanî ne. Ama li vê derê sibê wê çi bibe ne diyar e. Ev hêz zaten Colanî xwe xweş xuya dike dibe ez ê wisa bikim zaten tê şopandin lê wî dişopînin. Dema ama tiştekî dijî heye niha îro li holê li Sûriyê kesekî li hemberî vê hêzê şer bikenîne. Yani wata kesekî li hemberî wê şer bike û alternatîfeke dibe çe hîn pêşe rojeke pak û bede û nîşan bida heva dibû hinek alî bikira. Ama li axa Sûriyê jî yani ev hêzana ez vê jî bêjim ev hêz zarokî vî gelînin ha ev hete şeye evanên serî insana jê dikin zarokî vî gelînin yani zarokê gelê Erebin yani kur çiye dayîk jê we bira jê we em wê lewra zê xwe neqepîne. İsraîl dişopîne İsraîl bi ta wî zane ev kes wata xwe bihêne xetên sînorên İsraîl ew têkevin nav axa durziya İsraîl wê yekê bi ta wî qebûl nake awê çaxê Sûriye dibe çe dîrokek din wê li Sûriyê bên nivîsandin. Dewleta Türk bi ta wî îro nedibin kontrola wê de yê hete şe. Rast e heta niha xwedî kirin li gorê xwe bi kar anîn birin dibe çe li çolên çeperên Sehrayê şer kirin heman demê şandin tev Azerbaycan li hemberî Ermeniya şer kirin li çiyayê Kurdistanê bi kesana pê şer meşandin li hemberî gerîlayê Kurdistanê lê belê nedibin kontrola wan da ye dibin kontrola dewletê nav ne tewî da ye ev jî Türkiye bi hawakî dixwaze yani bibêje hey min û xwedî kirin hinekî bin kontrola min da bi wecî wan bidin Kurd lê xuyaye ev hêz ji bo têk nere wê berê xwe nede Kurd yani hete şez qal dikim ez qala ava simo nakim artêşa nizanim netewa Sûriyê çi ava Tirkiye derî wê xwedî dike ez qala wê nakim. Amerîka wê çi bikin pir ne diyar e Trump wê hinekî diyar bike ama bi serî se yani wê xwe ji nav Rojava vekşîne û Kurda bi tenê bihêle ez bi xwe wê nabînim ama dibe alîkariyek dûm dirêj nede dibe lê belê îro Kurd mütefîqên hevalbendê vê hevaltiyê bike rojata navîn yê mayînde ew jî bi xwe ji rojata navîn e İsraîl e yani bi lezgîn gerek bi hawakî Kurd û İsraîl têkiliyakê bevra deyne. Beritan Sarya nivîsiye Belê evî dibêje hêzên Qesedê darbeyekî pir giran li çeteyên dewleta Tirk dane îro sêsit çete hatin kuştin ew ji ber ku li Herêmê ye meselê dişopîne nivîsa bermayî jî li vê derê ye dîmenê wan çeteyan hene aniha dibînî de ez naxwazim nîşan bidim ev naxwazim nîşan bidim çünkü hemî cenaze ne hemî mirî ne ez naxwazim nîşan bidim çünkü ji bo YouTube'a min jî ne baş e belki zarok li me temaşe bikin ne baş e ama ev dîmenên ku hûn dibînin erebet jî cesedin kuştî wanin ez nîşan nedim baştir e îja yani bi vî şeklî şarja min jî li ber qelandinê ye ez ê xatir te bixwazim hêdî niha Ronî îro bixasî 2400 insana li me temaşe kir aniha jî 2305 ne em ji hemî hevala re pir spas dikin silav û hurmetê xwe dişînin em ji hemî hevala rica dikin kanala me mezin bikin bişopînin rojê em 3-4 bername çê dikin deqeyên dawî ji we re pêşkêş dikin hûn bibin abone beleş e bibin abone
ج قنالا ما حسكن قلب داينن مساج بنوسينن يعني جبو قنال مازم ممكن تشي بيوست تشي حوجه اگر وبكن دبا بشكريه كي بر باش جبو حوالي ما يروش ما جرجي دبي قنال از نتنما قالك حوالي ما يروش ما جر در دورا ما هنا ام بهذا خدمه الخدمات كم روني كرم كه قلتنا داوي او كسي المقداري كم راش كرم اخر حوالي روزنامه وان وك بريطان صاريا وك دوغان جيهان وحوالي الهرم النهال القاضي شر وان تعقيب كه بشتكريه بدوان ادن هر کس جهلا خدا لسر سوسیال مدیا لکولانا لدرا ایرو دم ام لوین برخدانا وان جانو کو جامیر نها لروجاوای کردستان جبوی پیشروجا گلی کرد برخدا ده ام وک فرض نمی يعني اما بخوا از شوا درباس بينجي سبيرا كتمام بينجي سبيرا كتمام والحاصل يعني ام هر کس تشتكي بكن هر کس تشتكي بكن ام هر کس تشتكي بكن لشرواني خو لكسي نها لشبرا شر كل خو در كيفن و دوغان جیهان آگاهی نوچین دبیچه لزگین بریتان ساریا هر روز حوالی من الهرمی سینان جودی حوالی الهرمی همی وان بشوپینن و همان دمی مورال بدن وان دا کوجی مورال بدن شروانا هم نوچین کو دوغان جیهان پار وکری اوه لسر اکران هون دکارم ببینم تشتی کو مگوتن دوی چارچوبه ده اما چاپکنی ما ایوی وکی هبن خطرينا قد يي وبيجم خطرياك مزن هي نافا حد روجين داويه دا خطرياك مزن للرقاي لديره زور لمن بجي ولتبقى هي ازوي بيجم مثلا ديمينكو دوان جيهان بار بكريك دقيق مثلا لهندري باجير بشكيني عندك باف جهاز عندك باف يعني روش الشر ابا ما مستوى لهندري باجير دنكي وانا دنكي عندك باف جهاز عندك باف باشه دنگین حوالی نجن یل برخوادن دنگی شروان نجن تی دنگی شروان آجن آل برخوادن بیش برینداری وان ویدرین تین خواستن برینداری خواب ببن والحاصل نا يرول خطا الشر يرول من بجي جنو ميرين كردي خدي غيرت البرخواد ده لو را اواگر كتيه دليمه حيران ام لي خدي در كبن حيران بس مشيار ببن حيران خطري الرقاي التبقاي الدايره زور الرياح اولي دمايريش هاد سر حلبي ماغوتس وهزيج هاف دقرن اف كسانا دما داعش دات سي هوالا ملهمبري وانشار دقر نكاني بون جاري غازي هاف دقرن تكبير دكشان ندنا الله اكبر دوتن سدحب سي سدحب داتن هزيج هاف دقرتن وجاري وي چاغي دمشيان تو يعني دبي شافا ندافيتن باش دوارا هزيج هاف دقرن اف كس وسايا وك رفيق وچكايا هزيج هاف دقرن ما مستدنگي تنايمن نظام دنگي متي تنايتن نظام دنگي تانا تمام دسي ما جهوالا نابا هجمره هوالا انجلك زيده شكرا خرا سبيجي ما بشوفين سبي دوسته her evar bu havale kucara ekemel metemaşet kin her evar saat 6 cana 6 cana hafte Avrupa liguri saata Kurdistan ji debe cana 8 cana ne prani ezu havale roniyen peşkeştikin gelek havale din hene dor bu dor mivanten yani hum bir kelime bilmeme hune bibinin şkerema khara bibin abone uma bişopinen her heven malava ava gelek spas roni malate ava iştere spas سلاو ريز بو هوالين حال برقدن و سريمه ام جوان دیندارن حیران انا زانم ام تشوا هين زيده كانت تشبكن براستي از بشو روج دوی خميدام ما بشوپینن امجی دقیق تقیب تکن وقتی کنی به شویج از بکن ماشانه توی معنی کو روشه کی پر عاجل هيا نورمال زوب زونا کی ماشانه اما هذه خاطره و چت کی ممکن بلا بده و به
بهویا روژین 5 شهر